داره. روسیه برای بار دهم قطعنامه درباره سوریه را ویتو گذاشت. این مخالفت سبب جنگ لفظی میان سفیران روسیه و آمریکا در سازمان ملل متحد شد. مهاجر تاجیک میگوید او را هم از پول بلیت لاتاری برنوک محروم کردند و هم میخواهند از کشور بیرون کنند. باز همان پلیسی که دفعه یکم را اخراج کرده به طریق سود برای گرفتن بلیت لاتاری، باز همان پلیس او را بازداشت کرده و دادگاه بوده و از طریق بازداشتگاه اخراج کرده. و شهر پنجره ها مقامات وزارت و اداره های تاجیکستان دستور گرفتند که پنجره های اطراف بیناهایشان را برچینند. ساکنان از این اقدام استقبال میکنند. همه تماشا میکنن، حلاوت میبرن، اجازه دست میدارن، بعضی سیر و گشت میکنن، بعضی عکس میگیرن. سید احمد ظاهرزاده دادرسی دادگاه ناحیه 5 ولایت ختلون روز 16 نوامبر از طرف یک جوان لطو کوب شده است. منابع رادیو آزادی گفتند او از دست و سر و رویش جراحت برداشت. سید احمد ظاهرزاده تابستان امسال به جای دادرسی پیشین به کار آمد. نام حملگر و سبب لطو کوب اعلان نشده است. مقامات اداره کارهای داخلی ناحیه 5 در رابطه با این حادثه پرونده جنایی باز نموده تحقیق از طرف مفتشان دادستانی ادامه دارد. روز پنجشنبه روسیه به قطعنامه درباره سوریه رأی مخالف داد. این برای دهم بار است که روسیه در شورای امنیت از حق ویتوی خود در دفاع از حکومت بشار اسد استفاده میکند. سفیر آمریکا در سازمان ملل متحد گفت که روسیه با این عملش نشان داد که استفاده حکومت سوریه از سلاح کیمیایی را میپذیرد. تویری سفر در این باره جزئیات بیشتر دارد. روسیه پیشنهاد آمریکا جهت تمدید مأموریت گروه سازمان ملل برای تحقیق حمله کیمیایی در سوریه را رد کرد. در نشست شورای امنیت در نیویورک مسئله ادامه تحقیق بررسی شد تا گروه معین کند که حمله کیمیایی در سوریه کاری دستی کدام طرف بود. نشست شورای امنیت روز 16 نوامبر برگزار شد و در این نشست روسیه دهمین قرار در مورد جنگ داخلی سوریه را که 6 سال باز ادامه دارد ویتو گذاشت. نیک هیلی نماینده امریکا در سازمان ملل عملکرد روسیه را تنقید کرد. روسیه بارها مانع تفتیشات شده است. امروز ضربه‌اش بسیار سخت بود. روسیه گروه تحقیقاتی مشترک را که از حمایت همه شورا برخوردار بود از بین برد. با این عملکردش روسیه امکانی ما برای معین کردن حمله‌وران و برای پیشگیری چنین حمله ها را از بین برد. گروه تفتیشاتی مشترک سازمان ملل و سازمان منع استفاده اسلحه کیمیایی گفته است استفاده گاز کشنده زرین در ماه اپریل سال 2015 که 100 نفر را در شهر خان شیخون کشت کار دستی نیروهای دولتی سوریه بود. روسیه میگوید کشورهای غربی گروه تفتیشاتی را به حیث ابزار بضد حکومت بشار اسد استفاده بردند. مأموریت گروه تفتیشاتی شب 16 نوامبر به پایان رسید و آن دیگر حق ادامه کار ندارد. پیش از رأی‌دهی در شورای امنیت دونالد ترامپ رئیس جمهوری آمریکا از اعضای شورا خواست که امکان بدهند گروه تفتیشاتی کارش را ادامه بدهد تا به گفته او رژیم سوریه هیچگاه نتواند با اسلحه کیمیایی به کشتار دست جمعی دست بزند. دفتر برنامه‌های سازمان امنیت و همکاری اروپا در شهر دوشنبه میگویند بسیاری از اختلافات نظری سازمان با مقامات تاجیکستان حل شده است. دوشنبه و این سازمان بین‌المللی در یک سال اخیر مشکلاتی را پشت سر کردند و سر و صدای در مورد احتمال بسته شدن آن در تاجیکستان به گوش می‌رسید. رهبر دفتر این سازمان در دوشنبه حاضر شد در این باره و جنبه‌های دیگری فعالیتشان با همکار ما اسکندر فیروز صحبت کند. مقامات تاجیکستان مخالفان دولت را که در اروپا پناه یافتند تروریست مینامند. شما همین مسئله را البته با مقامات تاجیکستان بررسی کرده اید. به نظر شخصی شما آنها تروریستند؟ در واقع این مسئله چند دفعه در گفتگوها با مقامات تاجیکستان مطرح شد. مسئله با سازمان امنیت و همکاری اروپا و دیگر کشورهای عضو بررسی شد. مسئله اصلی تنش‌ها همین حضور بعضی از افراد یا گروه‌های منتقد تاجیکستان در همایش حقوق بشر در شهر ورشاو بود. اما من شخصا حق قضاوت درباره گروه و افرادی را ندارم که شخصا با آنها شناس نیستم. هرچند حکومت تاجیکستان این گروه‌های منتقد
متحد دولت را تروریست می‌شمارد، ولی مسئله این است که بعضی از کشورهای عضو سازمان امنیت و همکاری اروپا مطمئن نشدند که این گروه‌ها در واقع تروریست و افراطگرا هستند. برای همین در این مسئله اختلافات نظر وجود داشت. من ضمن ملاقاتم با وزیر امور خارجه تاجیکستان گفتم که می‌توانم نظر کشور در این زمینه را به سازمان و دیگر اعضای سازمان امنیت و همکاری اروپا برسانم. با فکر شما اختلافات نظر سازمان با تاجیکستان کاملا رفع شده است یا هنوز مسائل مانده اند؟ میدونم که حکومت تاجیکستان میخواهد مکالمه درباره آنهایی را که در کشور به عنوان تروریست شناخته شده‌اند با سازمان امنیت و همکاری اروپا و به خصوص دفتر نهادهای دموکراتیک و حقوق بشر را ادامه بدهد. از طرف ما همچون دفتر سازمان در دوشنبه ما همکاری خوبی را با حکومت به راه مانده ایم و من باور دارم که این رابطه‌های ما دیگر خلل‌دار نمی‌شود. بعد بستن دفترهای شما در منطقه ها گفته می شد که 10 نفر از کارمندانتان بیکار ماندند. البته بستن دفترها پیامدی منفی داشت و ما کارمندانمان را اختصار کردیم. ما از این افسوس میخوریم ولی علاج نداشتیم. ما همه آنها را به دوشنبه آورده نمیتوانستیم زیرا بودجه ما اجازه نمیداد. در مجموع 45 نفر از جمله 3 کارمند بین المللی را اختصار کردیم. شکل کامل این صحبت در وبسایت آزادی www.azadi.org دسترس است و در آزادی ویدیو یوتیوب نیز گذاشته شده است. در ایران سازمان‌های امدادی به آسیب دیدگان از زمین‌لرزه شدید چند روز پیش کمک می‌رسانند و مقامات این کشور نیز امر دادند که برای رفع پیامدهای فلاکت هر کاری ممکن انجام شود. این زمین‌لرزه بعضی از روستاها را در مرز ایران و عراق کاملاً به خاک یکسان کرد و حالا هزاران نفر به کمک طبیبان نیاز دارند. در پی زمین لرزه روز 12 نوامبر که حیات کمش 530 نفر را از بین برده است، در کنار شهر سرپل ذهاب ولایت غربی کرمانشاه ایران یک شفاخانه صحرایی برای زخمیان بنیاد شد. زمین لرزه برابر با 7.3 درجه شفاخانه اساسی این شهر مرزی کردنشین را ویران کرد و هلال احمر ایران شفاخانه موقت برای معالجه مردم مجروح را تشکیل نموده است. تقریبا در طی 72 ساعت ما بالغ بر حدود 8000 نفر بیمار رو توی این بیمارستان صحرایی پذیرش کردیم و طی اون 4000 نفر بیمار به صورت سرپایی تحت آتل بندی بخیه پانسمان قرار گرفتند. طبیبان و همشیره ها سعی دارند شماری حدالامکان بزرگ زخمی ها را شفا بخشند، ولی هنوز هم نوبت برای قبول طبیبان کلان است. تا اونجایی که اینجا مریضایی که آمدن اینجا از سرپایی بودن درمان شدن، اونجایی که در هیت اینجا نبوده از طریق هلیکوپتر، از طریق آمبولانس اینا فرستادن شهرهای بالا. زمین لرزه شب یکشنبه یکی از بزرگترین فاجعه های سالهای اخیر به شمار می رود که در نتیجه آن 7 شهر بزرگ و 1900 دهه ولایت کرمانشاه ایران زیان دیدند. طبق گزارش‌های رسمی زلزله کمش 12000 منزل زیست را کاملا و 15000 منزل زیست را قسما خراب کرده است. مردی که همراه با دخترش در شفاخانه است دیگر جای زیست ندارد. اصلا شدید کامل ویران شده، خدا وکیل هیچی برای من نمونده. مقامداران ایران کوشش دارند که مردم اذیت دیده را با سرپناه تأمین کنند، اما تا به حال هزارها نفر شب را در زیر آسمان بدون آب و برق سپری می کنند. برنامه را ادامه میدیم. یک مهاجر تاجیک در مسکو که بعد اعلان پیروزی بلیت لاتاری امید داشت 105000 روبل روسی را گرفته به وطن برمیگردد، ظاهراً با کیسه خالی به تاجیکستان استرداد می شود. احرار مصطفی قلفی 37 ساله میگوید یک افسر پلیس شهر مسکو بلیت لاتاری برنک و جایزه را صاحب شده او را در بازداشتگاه ساخرف جای داده است. همه چی ویشو ما برو وردن، ای دستم گرفتن، بعد گفتم میگردانیم نگرداندن. ای دستم گرفتگی کامیرش هم هست امروزه خودشون میدونن که گرفتگی ای. گرفته بودن من گرداندم، درون دکمنت تا مونده میگن، ما گفتم چیکار مونده نیست. اکای انجام میگن، گرفته الکی میگن، با وجود کی گرفتگی هم کامیرا دست کرده.
вакили дифои ин муҳоҷири тоҷик Карим Ҷониёров дар суҳбат бо Радиои Озодӣ гуфт ки моҳи октябр ӯ муваффақ шуд Мустафо Қуловро аз боздоштгоҳ раҳо кунад, вале афсаре ки билети бурноки муҳоҷири тоҷикро соҳибӣ кард, тавонист ӯро дубора боздошт кунад ва акнун барои ихроҷ намуданаш аз кишвар кӯшиш дорад. мутаассифона аз тарафи полис дуюмбора ихроҷ карда шуд ва ин дафъа аз тариқи боздоштгоҳ. боз ҳамон полисе ки дафъаи якумро ихроҷ карда буд тариқи суд барои гирифтани билети лотарея, боз ҳамон полис ӯро боздошт карда ба додгоҳ бурда ва аз тариқи боздоштгоҳ ихроҷ кард ва худи ҳозир Мустафо Қулов дар боздоштгоҳи сархаи шаҳри Москав мебошад. ҳоло Карим Ҷониёров мехоҳад ҳукми ихроҷи аҳрор Мустафо Қуловро аз қаламрави Русия дар додгоҳи зинаи болоӣ бекор намояд. бармегардем ба Тоҷикистон. мақомоти Тоҷикистон зоҳиран мехоҳанд ба суннати панҷарабандии вазорату ниҳодҳои кишвар хотима диҳанд. раиси ҷумҳур дастур додааст ки барои боз ҳам наздиктар шудан ба мардум панҷараҳои биноҳои маъмурӣ барчида шаванд. тӯли 2 даҳсолаи ахир тақрибан ҳамаи вазорату идораҳои Тоҷикистон бо панҷараҳои баланд маҳкам буданд ва сокинон аз дастрасиашон ба мансабдорон шикоят доштанд. моҳияти ин панҷараҳо ва ҷараёни иҷрои дастурро Сарвинози Рӯҳолло дар гузориш خلاصه کرد. این راهرو نیست، این زیر بینای پنجره های بود که تا چند روزی پیش برخی تاجیک رو با پنجره ها محکم میکردن، ولی همکنون طبق یک دستور رئیس جمهور از این به بعد پنجره های نزدی وزارت اداره ها باید برچیده شوند و همین طور ساکنان آزاد از گلگشت نزدی وزارت اداره ها استفاده کنند. панҷаракашии идораҳои маъмурӣ гоҳҳо ҳифзи низом ва амният маънӣ дод мешуд, аммо аз дидгоҳи санъатшиносон бо бастани гирду атрофи идораҳои давлатӣ баръакс дар мардум нисбат ба ҳукумат эҳсоси бадбинонаро бедор мекарданд. албатта ин нағз нест. фикр мекунӣ чӣ бошад иҷоба, чӣ бошад, кӣ бошад иҷоба, фикр мекунӣ, аллакай фикр ганда фикр ба мебиёяд. то ин кӯча мегузорӣ, фақат фикр дара барои чӣ бошад, барои чӣ бошад. بعد یک روز میفهمی بعد میگی هیچ نبودست کو. мардум бар инанд ки агар панҷараҳоро ба хотири амният сохтаанд, ин деворҳои филизии заиф ҷилави ҷинояткоронро намегирад. ҳукумате ки ба хотири амният ба паси деворҳо паноҳ мебарад, магар метавонад кафили субот дар кишвар шавад? ин албатта дур мекунад мардум аз ҳукумат, аз мансабдорон. ҳозир ина даже амин вай ҳаст қабули шаҳрвандон аз тарафи шахсон якм медароид имрӯз бед дари ҳаминҷа даромадан солҳои пеш ба кадом роҳи мехостед ягон кас шуморо барои мардум албатта ино худшона аз мардум дуртар мегиранд, канортар мегиранд. дар атрофи аксари кулли вазорату идораҳои ҳукуматӣ дар Тоҷикистон қитъаҳои замини васеъ ихтисос шудааст ки аксари онҳоро ба боғчаву гулзор табдил доданд. аммо ин ҳама бо панҷараҳои баланд печида шудааст ки мардуми оддӣ ба ҳеҷ ваҷҳ дохили он шуда наметавонад. истифода аз он боғчаҳо барои мардуми оддӣ ғайрирасмӣ мамнӯъ аст. фақат барои худашон буд. мо намедидем, ҳозир ҳама мебинанд, ҳама тамошо мекунанд, ҳаловат мебаранд, иҷозат даст медароянд, баъзеҳо сайру гашт мекунанд, баъзеҳо акс мегиранд. фарҳанги панҷарабандии атрофи сохтумонҳои вазорату идораҳо ва ҳатто биноҳои хусусӣ пас аз замони ҷанги шаҳрвандӣ ва ба хотиру баҳонаи таъмини амният хуруҷ кард. замони шӯравӣ ва ҳатто то имзои созишномаи истиқрори сулҳ биноҳои панҷарабандишуда ангушшумор буд ва шурӯъ аз солҳои 2000 мақомот миллионҳо пули буҷаи кишварро сарфи панҷарабандии биноҳояшон карданд ва ҳамзамон душанберо ба шаҳри панҷараҳо табдил доданд. аммо иқдоми бардоштани панҷараҳо дастрасии бештари мардум ба масъулони ҳукумат ва истифодаи мардум аз манзараҳои зебои пойтахт талаққӣ мекунанд. наби муҳаммад хоркашев, паҳлавони маъруфи тоҷик ки дар мусобиқоти қаҳрамонии самбои ҷаҳон дар Сочи Русия медали нуқраро ба даст овард, ба Душанбе баргашт. ӯро шоми 16 ноябр дар фурудгоҳи байналмилалии Душанбе бархе аз намояндагони Кумитаи ҷавонону варзиш, хабарнигорон ва наздикону ҳаводорон, аз ҷумла барандаи медали тиллои мусобиқоти ҷаҳонии самбо дар Сочи Беҳрӯз Хоҷазода пешвоз гирифтанд. و با امید پیروزی بیشتر در زینه‌های از این هم بالاتر برنامه خبری امروز را انجام میدیم. ما با شما روز دوشنبه و میخوریم، ولی تا اون وقت میتونید خبر و گزارش‌های رادیو آزادی رو در وبسایت ما www.azadi.org پیدا و در آزادی ویدیو یوتیوب تماشا کنید. جهانی سپاس برای با ما بودن و خدا نگهدار هر یک شما باشه.